kulanti aboon idilantii madawadeen meel kasta joogtan ku soo dhawaada barnaamijka diiradda siyaasadda oo toddobaadkii baad hal mar ka daawan doontaa shaashadda telefishinka Ariel. Barnaamijkana maanta waxaa martiinooga siyaasi Ibraahim Aadan oo qoobay gudoomiye hore xisbiga wadan ee wadanka Mareykanka. Gudoomiye, ku soo dhawow telefishinka Ariel, su-aasha ugu horreysaan jecel inaan ku weydiiyo waxay tahay in midaawa dalka hadda aad ku sugnayda dhaliilaha muddooyinka ugu dambeeyey loo jeedinayo xisaabta siyaasadda oo ku aadanay inaanay wax dimuqraadiyada aanay dhexdeeda ka jirin, bal arrintaasi adiga sidee kula muuqata? Horta waan salaamayaa Cabdiraxmaan oo adiga iyo bahda Ariel TV. Marka labaad, horta dimuqraadiyadeena iyo xisbiyadeena waxay jirtay imika 19 sannadood ilaa iyo 2002. Dimuqraadiyadeena adduunka taariikh bay ku leedahay. Waxaa la ilaahay 1800 ilaa iyo 1920 oo kale. Dunida dhan 1990 dowladda 20 waddan baa ahaa dimuqraadi. Dagaalka labaad adduunka wixii ka dambeeyey lixii sodomaa noqday Cold War-kii 72 ilaa wixii laga gaadhayay 90-kii. Maanta 110 dowladood ayaa lahaa waa dimuqraadi adduunka jira. Marka dimuqraadiyadu wax afka laga sheega maaha. Dimuqraadiyadu waa nidaam ay awoodda shacabku leeyihiin. Waa nidaam ama ku salaysan cabiraad ra'yiga, in qof ra'yigiisa cabbiro, ku salaysan ilaalinta xuquuqda aadamaha, in la ilaaliyo freedom of speech, saxaafadda, faaluuskaasi leedahay dimuqraadiyadu. Xisbiyadeena inaga magac ahaan waa xisbiga dimuqraadiya, walibana waxaan haysanaa inagu nidaamada siyaasadeedka la yidhaahdo nidaamka xisaabta badan. Waa laba xisbi wixii ka badan ee la yidhaahdaa nidaamka xisaabta badan. Xisbiguna dee aqoon ahaan wuxuu leeyahay, dabeecad buu leeyahay, idolojeed buu leeyahay, afkaar buu leeyahay. Innaga magacay xisbi ka yihiin. Xisbigu waa koox aragti wadaag oo kale, afkaar isku mida qaatay, mabaadi isku mida qaba, u arkaya inay sidaasi ummadda danteeda ay ku qurux badan tahay. Laakiin kuwani waa xisbiyo qufleeyay. Xisbiyo qufleeyay ha weeyaano adduunka waad aragteen doorashooyin ka dhaca. Xisbiga loolanka gelaya shaqsiga markaa ka iibsamayo banaanka keena oo soo saara siyaasadiisa iyo wuxuu ku howlgelayo ayaad iyo barnaamijkiisa ayaa la dejiyaa. Xataa walaa taabura negotiationska isugu gelayo doodihiisa iyo maaragtay heshiiska waddanka ka jira ee waaweyn ee la rabo inuu ku kasbado dadka codka bixinaya, barnaamijkiisa ayaa la sameeyaa. Innaga waxyaalahaasoo dhan opposite wax ku ah ayaa dhaca. Tusaale ahaan iminka 4 sannadood ka hor baynu doorasho madaxweyne galnay, 4 sannadood madaxweyne guuleystay, dee waa nin maamulkii hayo wax qaldan iyo wax saxsan buu sameynaya. Xisbiyadu waxa fiican marka haddii xisbiya yihiin, dab xisbiyo yihiin, 4 sannadood maalin kasta qalad dhacay, milid kasta wax wanaagsan u sameeyey la soo maray, horta dee wayna u duwan gashay. Waxyaalahana aad kula yaaban waxaa ka mid ah hadda dee arkay mala markii hore garan maayo hadda, laakiin markaan si badan wax ugu fiirsado hadalkiisa xisbiga wuxuu sameynayaa inuu marka doorasho soo dhawaato 4 qof oo ka mid ah la magacaabayo xisbiga, barnaamijka xisbiga ay soo qorayaan, 4 nin dowladnimada ma gelayaan, hore xisbiga uma jirin, shirarkiisa hore waaweyne furinta iyo golayaasha dhexe iyo ama bilha u dhaca ama sanadkii mar ha dhaca ama 2 sano mar ha dhaco
الكميسي هذا لغو سوق هذا يوافر في سنة ذو بحيث هاجنا أفر ثاني لما كان برنامج كلودرة وحين غني أفر نص سوق لغو سوقتي أنا يقول كلي هذا يقول كلي ولا سوق ولا أيوة وأنا هبين شر حسب قليل تجيني حسب ياسبة أو فلنت سكيب قريبة ما كان برنامج من غرينا برنامج كيسوح من غنيا برنامج كتدوينها أنتوا حفلة لقبتارونية برنامج كي حسب يا وكوش غيني شنط سنة ذو أيام أنت صوب النجاية وهذا لبوك قرن صار ما أنت كل مية هذي برنامج شها غري قارب دولة الصومالية كتير شيركوا ففتح كم ده أنا اسمع اسمه تربى كم ده يعني محل بعشيد إنت على الحرستي كم ده إنت عنك قرن أيه قف دولة مصبي حكم وسوقري لين عندي تروح حب أوجي بالك هني فرسامك هم حزبين ده حوار مركي حزبيين أنا جدوه هذا حزبين بسيريين مركي حزبي سياسي رسمي لقاه الله يه أنا يقدوه ديمقراطي كشرتو، أنا لين أورانين أنا قو مذحين لقو محسب يقف كله كير ما كان لقان معي، حسب مذحين لماذا ذي مذحتين لماذا يو إلى هاي ملكي مذحتنا بحياة، هذي لها كوقر وتخليش لكن هذا ما كان لنا هاي حنا لنا حزابة ما ديمقراطي ذي ما حسابته بدن، أنا في نهانتي أنا ما أنت أقول لليلي ما لكن هون أبو يقشرتي أرتاسينا قلدن تاعي، حسب لبنا عن سالقون قلينين. تمردت دين السيدة بقى ان دولة الاتحاد دات كان ده سنسيانة السياسة ده دولة الاتحاد يا عالم في إسلامك وحالها عقبات كوها دي مردت وحالها لها دين تهي دقن كهيو وبشتها سليها هيبا كاميدا ان دولة الاتحاد وده ماذا كاميدا دي مردت قادنا هنا انت بدانو حالها دي مردت ما صعطوه سيدي ودن كي جيني كروكري حالها من الملتاري ويضو ترانسيشن لسميه وضد كده مغاردين دي ضل كده غير جايو إن عسكر أود شعب كله سيو إنه من التربية قصده هذا سمرك قرتيد معها إنك ده مغاردين لكن واحد كوتشرتي سقالة تبغى سنة ضد واحد كوتشرتي عنيجا أديجا لأن هذا سخر فيها سمين كريسين ولا لها سمع يسي مسك حد اللي كوتشرتي إن وضع بدنه يدروب بدور عضو سامرني لبيس سقاشن كيس تحس سقاش كارينا مسك حد وكسا ورنتاي مركي سكولي ده دستالو فدي marka in nabadii ma kale sii dowladnimadana sa loo maamulo horta generation ka awood u badan iyo waqti u badan in maalgasho u badan bixi walad keenayaan aan ama xisbiyada taageeray ama u codeeyay ama u ololeeyay si voluntary ugu soo shaqeynay marka run ahaantii waxaan sa taaganahay waxaan qabaynay maanta taagantay meel aan xisbiyadeena halka ka gudbi kareen halka aan marayno kama gudbi kareen شعب هانا عيلت هاي إن إنان إنتين كبدن سياح ملكرين لكن كان سياسي جيم قصاده إن واحد شراء إن مرن شرعي أو كذا شيء حيركي إن فريسته والرضا سياسة دي حسابتها وحكى بدل كي كابيست يقول سميان إن قال يهرى وكيل هذا المدحوينها وجود بيان مد هرى اللي مدحوينها وحلا ساعتين مدحوينه دي بيقول سعلي قالها وكيل هذا سدي أريتها سادي خلاص هرتا ده حركة مدحونا لوجد بي مركو روحه بقى كده ارتيران مدحونا حركة على السنين برلمان كي خرى ايا مركي ديلا كلا قاضي قلت مرو البوحة مشكلة او شرطة حركة ما انت السمين نبي نبريفرين تاسوحة كنت سنة سن مركو خرى انا حركة تطبع دان او اخوصي صلوص او بندقين برلمان كهور ما كهورتا شو يسوق كوبا؟ بده حمل مكا أحكي بدل كي سابو عسكرين. ما يلاقوا يري حركة ديوان جرينتيو أيانو كوا فقين. أيام ما يلاقوا كلو كونستيش كوع صدي. الوافر قذبي هاي. سان كارك هي عالي جبلي. بدهم حين كلا هذا وكيل هذا. هذا بقى. حركة عدة كمر ميسة. أي عدة كمر مين؟ ومرك هينو ده waxaan qornay iyo dastuur kan qornay iyo shuruud aan qornay raacayno aan waxaan arkay laba qolo qolo waxa ku doodeysa aan madaxweynuhu golihii cusbaamuhu muuf soo fadhiisanayno aan meel ku celiyo meel joogid de golaha waxba looma dhiibo xafiis baa la geeyay marka xafiiskii shuruudanka golaha wakiilada maamulkii siyaasadeed shaqaalaysi wajoogeen talabada kale gudoomiyaha baarlamaanka hore
تحفيز كمو تجين إسأجنا دوحة سميني براس إسكي حلو ليش أنت مركز هرت مدحون هذا بيعلن إياه إنه وقت يدك عليه يا صحيت أنا ما أقول إسكيس بنلي إنه لا قلها مقرع يبرلمك عصبان قدومي دورني أرتوا على يهرت مركز هرين وقت يد عليه هدانو وقت يد عليه مك وقت كده بيسع عليه إسوك مو هذا لكن دتك كهذا يعني لين دتك حرف صوت دقن خو قليل ودقن كل خو يهلين أنا حيلا تاني أنا مرمين حسب هذا ولي بمعارض معارض كنا يسوي وشيء أنا حس ليهن هر كاسي إن ده يقول سيد علي مرة الله وسمي لكن ولا أول وطنك أول نساس الدنما وح معارض تعليه يح محافظ تعليه وطنك ميل مكيريس حيلا تاني هذه أي برلمان كلية لا برلمان كعصبي أي كرسيش خوتن كيو حركي سيد السور في احترامه هل أنت هاوي ديان محكمة سرع بحكوي ديان هاي هذا سؤال أنت ماذا حينه ميانو أقولها كينا مكوع للناس وحوسو ديدو كديدنا 55% عشان يكون تون حلبان absolute majority ما simple majority صدح ميلاد الله ميلاد قلاب وكله إنه كعلي مدحينا وحسو علي ويان قرت سنة ساس لك إن ساس ميان ويدول لك إذا تسامك ورا محمد سري حير كاميان ساس هي الله شرع ما يهين ساس هي الله إلى نحين لو يديو مدة داس أيك وحفيس مدحينا يا لي أنصح مي أنصح معها يا أنت سألت هاي بقى حير كا أنا أورين إن أنصح ويان يب أنصح معها منه وحنا نسلو القرآن إن مدة دي دافي حيل جيك ولا تكعشوا إنه كبدين هاي صدح ميلاد صدح شرول بالليحدة ما الماضي لا شرول يلا بليل أحفزك بالحبينة أن واحد شري إن قارك ميدا هو جميع شحسابة السياسة دو أي مالمي وجودا بأي شيء إن مدحوينها سومال لأن الدنيا دور شدي مدحتوي إن حل جاتو بقبطه أن أرين تاسي أن ما دعست بقولتها قطوة فيس عورا إن كيري مدحوينا حقبنا يا تهور شدا أنا أخي وطني لفتي شنا دوا كان سنا بوركس كشفيا الشرب كيسي فوت واقعي ما قرنيش أنا لكن ما مقط سنسان لو قبطه دورش توتالي رايقي ويان ما مقطه وحنا صوابين يا تي ارتيا ترتمي سو مدحونا هي حزبية ما تي مدحونا باري إلا قلبين معارض كيس فيش قبصدي معارض كيس فيش عيست سو شارلين تيس ولا سهور شيستي شاسي تيس أفرتها سنة ولا غيرني يعني سبب بدن أو فر بدن ما دحينا وحوس صعته يعني تذكر هاي دوين يسوق سد السياسة دي شيء أما تجيب أنا مش حسب لي ساعته أما تجيب حسب لي ساعته وحوار كي يعني إذا تدل كوتش تواشده وحمى ملية وكم ما دحينا ده أنا مسمى لي وين دلالي وين دجلاي هيو وحاسو ما وشده معارضة كفران أنتوا بنا خاصو يستعبو دور شقار ما يدقن كأفريقيا خرما أفريقيا هذا كان كيسنا ما نقول ترد شيء عليه بشر أفريقيا نقول استوش عليه هاي الحيلة تاينا إن تاين ريانين كلا سما دور خلوه قبرني ما شيء جندي هذه حيلة كلا شرته ما واحد خلوه قرصه مشرو ما شيء أن واحد شراء إن حس بيجي وضنيات كتر سنيد وقبصنا يا شرويني يصير لبعض حس بيجا أن سديك ولا مقطع قبشة ده حس شروينا حس بيجا هرت حس بيجا شروني سي هوري ابريل 2012 بنجوي شركه المخلقه وني كي هوري قبض سو اورورا كي سي لباد 2016 او دكان حمالا كان كان مديه فعلتها حسب ياسينو كو تلا غل انو ديد سو دياريو دورشه مدحويني انو غلو اسلام كان توكتو مودتي شروينو اني تاغنت أن أصحاب هذا ما كله يو وحس بيقول ما أنت شركة كوبا قين أيام حنا دي وما حس كده أنت ما دواه صارس حس شركة دي كل في هذا مركا شركة أنو مركا ندير غير دك دكي حس بيجي رج لحد يسكت شرا أيام تبغى تكري حياة ولو يهيد شير حيرك حسبك وأمره إن لقبته حدنا
waxaa laga yaabaa inay dano badan ku jiraan oo siyaasi oo hadday tahay musharaxooda, hadday tahay siyaasiyiinta ku jirta, hadday tahay dadka fara badan la xisbiga isugu tagay inay dano badan siyaasiyiinta ku jirta laga yaaba. Hadduu saloo dhaco, dee waa waajib inuu dhaco oo dee shanta sano mar inay shirar qabsadaan. Laakiin shirka la qabanayo haddaan ahayn dabeetan xisbiyada ka sheekeynayno, shir dimuqraadiyadeed xisbiyadu ku rumoobayso ama lagu dhalansan inuu yahay xisbi dimuqraadiya oo gudihiisa oo gudoomiyihiisa oo kale si feerna loogu tartamayo. Musharaxiisa waxaa dib loogu doortay erobishii maaj 30-keedii ee sanadkan, mise 21-keedii bay ahayd, 21-keedii kana waxaa laleeyahay gudoomiyaha lagu dooranayaa abtuno. waxaan qaarka warbaahinteego 6da bisha Oktoobar ayay qabanayeen applicationka ama arjeeda codsiga dadka musharaxiinta, cirhana ka waha qof musharaxa. Marka horta dee inay qurxinayaan oo madadaalada ay tahay mooyaane, maadaama shirka si toosa aanu xisbigaas dimuqraadiyadiisa ugu bayaaminay oo loogu tartamaynay, aanu macalima samaynayso hadduu dhacay haddaan dhicin, laakiin waqtigiisu joogaa. Ragga tartamaya ee gudoomiyenimada u tartamaya waxaa ka mid ah hogaamiyaha xisbiga wadan Xirsi Cali Xaaji Xasan. Macnaha noocyaba samaynaysa in Xirsi haddii uu ku guuleysto gudoomiyenimada? Anu hadda mid baan doonayaa inaanan nina uga habran, bal qiimeeya shacabka Soomaaliyeed, ha qiimeeya siyaasaddu. Qofku ma wuxuu ma laba qofba markaad joogtid markaad joogtid Xirsi waxaa shalay wasiirka madaxtooyada ayuu ah. Koox far badan oo sawir lasoo geliyo layidhi way gelayaan waddan, markii uu mas-uuliyiin badan ahaan jiray oo waddanka kasoo shaqeeyay weliba wasiiro badnaa. Markaad sidaas odhan eegta, gudoomiyenimada Xirsi haddee wax weeyaan waa dimuqraadiyadda ka faa'iidaysanaysa tamardarada institutionska dowladnimada, markaasi organise garanaysa ama ku abaabulaysa dadka qabyaalada iyo reernimada iyo talayda ku abaabulaysa. Marka constituency deegaankiisa in loogu helo cod oo taageero looga helo xisbiga oo dee tan dimuqraadiyadda imika joogtaana noocay ku shaqeysaa mooyaane, isma lihi qiime siyaasadeed ama saameyn uu ku leeyahay bulshada awgeed ayaa gudoomiyenimada loogu dhiibi karaa isaga iyo in badan oo kaleba oo lamid ah. Laakiin dadkeena iyo waddankeena 40-kanin ay isu wada wadaaranayaan, halkaa aynu joognana siyaasadaniga aynu joojiyay, marna kulmiya isugu tagaya, marna waddan isugu tagaya, marna udub isugu tagaya. 40-kanin ma u muuqdaan mushkiladaha waddanka taagan, ee dhalinyarada haysata, mushkiladaha nolosha, mushkiladaha dhaqaalaha, horumarka, qadeedii waddanka, aqoonsigiisii, doonistaagii in waddankana sii jiro ray u soo horintay maaha. Marka dee xilalkeennu baa iska saasay uma arkayna walaal qiimo badan ku jirta. Marka waxaad leedahay Xirsi uma qalmayn gudoomiyenimada xisbiga? Personally waxaan leeyahay maadaama xisbiga dimuqraadi ahayn, haddii isaga la saaro ujeedda loo saaray maaha inuu credit ku leeyahay bulshada, qof bulshada sumcad ku lahoo yani taageerad baan ku haysta maaha. Waa nin looga jeeda deegaankiisa. Marka waa dhaqanka dimuqraadiyadda ka faa'iidaysanaysa baan ku yidhi tamardarada hay-adaha dowladda ee dimuqraadiga tooska ahayn. Waxaa jira siyaasiyiin oo hogaaminaya Maxamed Xaashi Cabdi, wasiirka hore madaxtooyada, oo warar maalmihii ugu dambeeyey sheegay inuu kusoo biiriyay xisbiga Wadani. Maxamuud iyo siyaasiyiintaasi hadday xisbiga kusoo biiraan, maxay kusoo kordhinayaan bay kula tahay? Dee waxaan ku yidhi haddii macnaha waxaa samaynaysaa horta Maxamed Xaashi muxuu Wadani ku imanaya? xisbinimadeennana aan bilowga ka bilownay su-aasheeda ayaa horta waxa ku tusinaysa inaanay jirin ay aftay nidaamka xisaabta badanna waa saddexdii xisbi. Horta maxamed Xaashi wuxuu waddan u soo gelaya kulmiyuu lahaanshiisa sheeganaya, wuxuu leeyahay anigu kulmiyaan leh madaxweynihu ayuu isku dileen inuu gudoomiyenimadii ku wareejiyo. Sida awgeed maadaama kulmiye laygu wareejin waayey, waddani baan u soo gelayaa si aan kulmiye u rido oo jeedku intaas.
وأنا ده سياسة أنا مركز تأه إن لسه كوبا يستمر أما ديجان أما عد أما حزبي أما نظام أنا تاس بده حنا كنت هجربه إنه يلا هذا حزبي أنا قف كورة شنو ماي رايقة وان رنتي وانو بقي وايو إن هذا بده حنا كورة شيو محمد حاج شو يسوي ولا كورة شي تاتك كلا كل مية كتير أم حين سويقو بدد ما قارحان لا كتير قار مدحونة جاي كتير قد قدمية كت جاي كتير وحسك كتير مدحونة أنا أمس يا رتك أمس إن السبب اللي جا تست أول هذا وارين غير الدستور يا هدول سوق مركو غلط ما ينال مرة بعد كو جعله إنه كو غلط ما كنيش كنا وح وقذف ها لبلا تناد مني خلاص تحدنا إنت مش ما قال الدستور كو حسبي قبل يا قبيل كل ناس القبائل تجيلي أنكم بقى حسبي حسننا وما تكلوا ده خنوا أركيسا شرع ونوديده. شدا وجدت كسب بيرسي سوادن كسب بيري أنا وحيل لم يتعيون. إنه دون يو إنه شدا دورشيد قلاش وكلاده بخصوص مية كرمية. إنه هدي دورش مية حتى يلعيس. وخصوص مية. ودنو كفاية سنة. بخصوص نع لقان كيسة صدق ما نوعنا. شرع قف هدو حرين يحي قدومي حزب قف حرين يحي. تمر هاي نكبا نكا ماشوا حرنتي الله بعيا وين غلاس. حرص على حاجة حسن يا محمد حاشي ديجا كسر كذا هدي لجورة شو قدومي نمدا إن حسب جو وطني لبدو ديا كوه بومب تلاه دو قدومي نمدا سيل جورة شكرا أنا لبدو حاول لا برخض بحق هذا حلو ما برخض بتو آخر هذا حلو ما برخض ما أرجع نبي الله تكون عاد بهرج سكتورت ببين الدجانة سمع لنا كلا بعوض كهلي له وحسب جلفت يصدق نتوتها طلبها ذاك له sabab talabadan imkaniina wadanay hadii xataa la hadal hayo lagu hadalaya suubaha deegaankoodii reer reernimay qabiil weyn qabiiladu yaa laakiin mar horna waan idiye dadka imka waqtigan joogno dhamaadeenay dadkeena waxay rabaan ma aha laqanka hor lagu calaamay ma aha waxa rabaan waxa rabaan waa aragti siyaasadeed oo siyaasad wax tusinaysa oo hilaadinaysa oo soo sawir siinaysa mustaqbalka maanta iyo gabri iyo kasoo socda وأحيانًا و سياسات معاصرة بهين، فهما بهنا يعني هم من أمور المايو هذي هذي دي، لكن حلاصين يا ونا نقول إنسان قدومي نبي إن لو قدي بيو، أنتي أنا شكلنا يعني، وديكان كا وما دمو إيري عينه بايو سناعي، إن كلية هاي أنا كلية هاي إن ديكان فربطان ده بدو عدين يا شوكان، بارك برعه، وإنا حاس وجدكو، يدي. يستغوا عذبه وعذب كذا ولا كذا ولا كذا ينوي هاي نكل مية ما أنتكو حماني أنت لكن بيرسنال أنا شخصيا وارك أنتو دي ما دهر جسنا ويقان عن كرانيا أما ودنا هدو وطيا هدو كل مية وطيا هدو حسب قلوت بيتقولنا أن واحد شراء أن السياسيين هرا لوج إيري حسب معارض كه ودني أو لب حي جرب كرتشو وهرجس مال ميقدم بيه كل مكوي لنا يي أن أديك جرب كاسي سلو كل مغرى جرب كاسي واحد من إياه هرتوا رج مركي دورشي هرا لدعي حسب يلا صاري ودني ده ليش شغال شريعة لوجيري أنا شركة ما نشوفين قوة تلاقيه ما نشوفين حقيقي جود بكم إذا نشينا للا يا أحمد مو مسيا دوب بدل بكم إذا أرخي عبد الله ده أمور وين مكان يعني ودم بي يا مركي ورجع كشرة كيسة كيديو وهرت ده رج حسب بكم إذا بحاجة يعني يقرف تقول ده مرة دي ليه ولا تكمل مي إنه سبب لا هو هذي een taageer leeyihiin haday karti siyaasadeed leeyin labadaba hada banaanka loo saaray inay ismuujiyaan xaq loo leeyin waxa xilatay inay ismuujinayaan hada xisbiga iyo ka maarmay aniga laftigeega wadani de een dadku waxa arkeenaan iska casiray laakiin de is casirada ay ma keenay fikir iyo aragtal oo in iska casilaba meesha timid marka qofkii isaga toos kale inuu marka muujiyo kartidiisa oo marka banaanka xisbiga uga baxo yeynu sagadaaya labadaba waxa aan markaas xasilay xaq loo leeyahay inay isbuujiyaan xisbi waxa ay tareen ama miisaanka ku lahayn in la arko ibraahin mahdi buu hore uga tirsanaa yani xisbiga wadani waxa uu dhaliilo u jeediyay gudoomiyaha xisbigaasi kuwa uu dehadlo u sheegana waxa kamid aha in ibraahin mahdi buu mudada saaxiib haydeen xisbiga wadani ka wada tirsanaydeen waxa uu dhaliilo u jeediyay gudoomiyaha xisbigaasi oo arrimaha isku ogaayna sida uu sheegay warbaahinta bariyay in arrintaasi adiga معنون عيوب كوسمينش. أنا قهرتها.
سمعت حتى هذا هذا الكوينت أورك أكو شو الأمانة ذي هاي أنا لو بودني كمشاكين كدوم يبي حين ثقل الأحمر كمشاكين عن شاء الله هاي هذه أفكار تها ليش جديدة ولو كلا تقو أنا حنتعي معرفت عين هاد ميريا كود هذا شان إبراهيم يو دخل بدون لما بداني كثلاث هذي هان لحد كل ما تريان قدوم يعرفه وان كان حزبي هلا قبريه كل ما تريان سياسيا نو ما ونكسرين مرة بدن خلنا أنا سيجار قدوم يعرفه شيء حتى رك بدنو حزبي كبده بريه كتير حسيت هذا ده عادي إيه كنا مسلم بوفعله سياسي حزبي قديك صور جستن جالك صار كنا هرتني ياهو حزبي أجل كيو حلبوطة. شو لو جد تدف ما كتير هو جامي هذا دولة كوكا طالعين بحلب هذا. أو ما أدوانين كل ليش حزبية ديمقراطية ده سيستم ديمقراطية الصحة الشرعية كوش غير ما شفت. سو ماش أنا جاي حيران تاعي. أنا جاي قديمية أنا جاي مشرحية ما أنت هذا عنده إيه هذا بري. أنا جم إلا وحنا غني وضيع. سو مركا وأنا دول قاتو. نيك الدم عليه لسعودة. أما هنكله أما هم هم جوري له. أنا دول قاتو مركا. صعب تقول لي هاي إن قوانك كمان كل ما تريين وصعب تسويين وين ما كنت قف إريس وين حتى بعدنا أقولش شيء لغيري يعني قول على حق أقولش إنه لو قلت ارتمه ما قال لي قف با شرعي كوري ميد وين أنا أقولش هاي ما كل ولاده لو قلت ليلو ما قال ده ليش أقبل كريني ما استينه أما كان إن كان لو حن لي حيون إن دعدي وحقك كتمت وطني هذا ما قدوم عري هذا واحد يتكسر نحسبية لكن واحد في عمك هنا أنا المستقبل كيف كرتوا ذيكتو وثديس ما المو بدين تاني يوم مركز دعين دورو شو ينك وكيلة دي ديجان كأسي دو كلنا لدور تيشر قدون ك كلها وكيلة ذا إن مدحوينها سما الله وحلقة في لي إسكوشاندين بلارنا الحكومة دي سكو سمية إسكوشاندين تينا ودعدي إن حاول حسب دلاد هيسا هرتا أنكو ورمو madaxweynaha dastuurka siiyay inuu soo doono maamulo executive muddo 5 sano ama inta xafiiska joog dastuurka siiyay isku soo andeentana dadkeenu de waxa loo arkay inay xukuumadiisi hore xogaa taab gaabanta ee loo arkay anuu samid baan ayaan soo andeentay madaxweynaha hadaan dhaliilayba aan horta wax iskanayaayo even aniga deegaanka soo jeedo ba maalin baan siyaasi ay ku yiri hay'ad madax bannaan buu guddoomiyuhu ay madaxweynuna siinay oo anaa ku yiri madaxweyne wasiirana siinayna halkaan la siin dabeetana hay'addii madax bannaaneed baan isweydiiyo maalintii طبعا هاد الشغالة فرحان هي بها يستول سنة تدخل سوق السوق كذي ولا بدري هذا ما فرحان ما نيك اللي جو بدري تدنيك هو يجي حنكوري ما فرحان بعد هذا ولا بدري نيك هو ما يش عمله ما يش فحنا قلت كده ما يبقى كده ونيك الله ما قابل أقول تينا نيك كده ما يبقى الله ما قابل لكن تسوى ولا شيء قاعد ونيك هدي إنه حلبان كي وضني كسوة بحي كل ما يوعد هي وقت يبدأ كبيح حقتها يعني لكن واحد عندنا اللي وعس كان يا ماي مدحون حق وحوليه ما جعبست أيوليه هذا إيش كشان نت محي مع رسم ميسي هدي قف كينا لغوك يعني ماشي جين سنة لغوت المامي هذا مين اسمه كان مدحون وحساحي تقريت هذا أنا قنيس تذكر كلاي يو مسؤولية خلوك يعني أنا قف كما أقول حتى سياسة تقار بدل وار كما وجدت شو حوي أنا مرك شاف الله سمين يو هاوشي سعوتي عيد كسي قاضي أما كسي تدار بدل أما كسي تدار أنا أما هاوش إسبيل أبرك وسمين يوم لو بان ومقابل
أكتوبر ما أنتوا ليه سنة وبلويا يعني. أنتي وشاند السمعي قارب الشري حلك على برا سبيد قبر له وليه جاي وحنا يعني يجينا أنت أفرت بلاد سنة كحدي يعني يجينا دي الحيلة أنت إبراهيم واحد كم إذا تكيد السرقة كا إيش اللي هو حي للها وحكم من دقاني نقوله وسير هذا الصوب ملحون ومكعبي حيس بدلي بقول الله القف أنا جب حين أودن كتشوها وينا قف بدن ينا كرتي بدن أودن كوب هجر ملحون هادو مكعب برشة اللي حقله وحسوه هلا كوا عن دجان عدو تلمانتين ما يشوكين لو شيء يسوه هلا ما قطاس مسألة لكن سرتي أنا كلا عصني وحبيتر. إن تسأل الله سبحانه دوام واحد كعسي شيء حسب جوادني أو قدومي يسي إن مريكان كهيدا إن كان بده هاد المشرحين تدوني إنه ترتمان إن قلها وكيل هذا إن سياسة دادي حاجة يدي هو كانت. ترى سياسة دوادي هو كانت. وحن أنا كف كلام وادن هنا. يو مستقبل خيرية مستقبل كاجا مستقبل ومدين اليو. تاريخ دي أنا صامرني. سيادة بنا سياسة التاريخ ذا أي حكته. بس كده هو التاريخ. طبعا سنة دولنا حزب معارضة كوتشري هورنا حزب هورود بام تاجري كل ميو عيد من ما قلنا. تدمي اسمك هار تمانس بالبدلين حزب جي مشكا بحيب كي بدلين أنا بريا خبير. يمكن أنا كحكومة دنميه يعد دنميه ودني نوانيا كتير حسيش وحنا كم بده يوم تدخل إيه جي فرصة ده ودنا ما المشان لوجا صاروا ما كان صعب حد سو جي كم بده أنت كهر رسانة ده واحد كاستباه قالوا عدانة إن ودنا كل سعداء ودكنا شيء سأشيله وحيان كجيسن كريم كجيسن إيه نبيت كذي سيو تدكي سو تشرك سيو قرنس وسعد كيس لكن سد حسب منا هذا نيدي قلبي مشت آدي هذا يا دم هذا سنت هاي دا ودلين تاسو حنا كسو قبل قبل إن برامج كني دي رد السياسة دا وتدوبات كانوا مرتين أو جها سياسي إبراهيم آدم وقوبي واحد اللي سعتيني يعني جو عبد الرحمن عبد الله فانتاستيك أنا يا خير تكلم يلا قيقات واحد كي تكنسي داسيو في عمل